بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: باب البر والصلة. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من أحب أن يبسط له عليه في رزقه وينسأ له في أثره فليصل رحمه. أخرجه البخاري. وعن جبير بن مطعم رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قاطع، يعني قاطع رحم. متفق عليه. واجہ برات و عزیزاں، بلوغ المرام کتاب الجامع اے نوکیں بابے شروع بیگ ءِ عنوان اور پدا اشتوکا واجہ حدیثاں کاری۔ تو اے باب ہمشیں کہ البر والصلہ، بر گوشاں نیکی کنگا، یعنی نیکی ءِ بارہ ءَ کجام کجام چیز نیکی آں، و صلہ، صلہ گوشاں صلہ رحمی ءَ، یعنی وتی ہما سیاد وارثی کہ بند ہستیں، سیاد وارثی ءِ بندے خیال دارگ۔ تو اے بارہ ءَ احادیث انشاءاللہ کاینت۔ اولی حدیث ءِ تہا واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس لوٹی اللہ تعالی آئی رزق ءَ باز بکن، ہر کس لوٹی آئی رزق باز بہ بی۔ اشیا منی حالا ہر کسا جست کنے آ ہمے جواب داں کہ رزق منی باز بہ بی۔ شی مردم نے کہ آ بوشی نی منی رزق توکا کمی بی۔ ہر کس ہمے چیز خواہش داری۔ تو اشی علاج چی ایں؟ رزق چون باز بی؟ یبسط یعنی بسط منا کشادہ بیگ، باز بیگ، زیادہ بیگ۔ اور آئی یک صورت ہمشیں کہ آئی توکا برکت مان بی، برکت مان بی بی۔ یعنی ہر کس لوٹی کہ آئی رزق تہا برکت مان بی بی اور اللہ تعالی آئی گیش بکن تو باز بکن۔ یکے۔ اور دومی ہر کس لوٹی کہ آئی عمر تہا اللہ تعالی عمرہ آئیگا باز بکن۔ تو آ یک عملے بکن، اللہ تعالی آئیے اے کاراں شر کن۔ یک عملے بکن، آئی اللہ رب العالمین آئی رزق تہا ہم برکت مان کن اور آئی عمر تہا ہم اللہ تعالی برکت مان کن۔ آ کجام ایں برات و عزیزاں؟ فلیصل رحمہ۔ آ ہمشیں کہ وتی صلہ رحمی، یعنی وتی ہما سیاد وارث کہ ہستاں، وارثان گوما آہانی سیادی خیال بداریت اور آہاں ناراض مکن۔ صحیح بخاری اور اے مسلم ہم حدیث ہے۔ تو چی حدیث ءَ چے مارا شمارا اولی چیز ہمیں معلوم بی کہ اے عمل ہے کہ سیادی دارگ و سیادی خیال دارگ کہ ہستیں اے چنچکیں بلاہیں نیکیں عملے، چنچکیں بلاہیں نیکیں عملے کہ اللہ تعالی آئی پورا علاج گوشت گوں کہ رزق تہا برکت مان کن اور اللہ تعالی عمر تہا برکت مان کن۔ تو یک بلاہیں عملے، بلاہیں نیکی ہے اور اے سک اللہ رب العالمین دوست ہیں۔ تو رزق برکت، رزق زیادہ بیگے، ہنچو کہ اللہ تعالی رزق ہم لکھتا، نبشتہ کتا، انسان چنچو رزق رسی۔ اور ہمیں پیما اللہ تعالی عمر ہم نبشتہ کتا کہ عمر چنچکیں آئیے۔ تو بلے لہتے اسباب ہستاں کہ اسباباں زیرے اللہ تعالی آئی توکا برکت مان کن۔ اے ہوں اللہ لکھتا۔ اے ہوں اللہ لکھتا کہ فلاں شخص فلاں سبب زیری آئی رزق اللہ تعالی آئی گیشتر داں۔ اور اگر اسباب استعمال نہ کن، نہ رسی۔ تو چمی سبباں چہ یک سببے ہمشی، شرعی سببے کہ انسان وتی ہما سیاد و وارث کہ ہستاں، نزدیکیں اور دیریں، اے درستانی خیالداریا بکن اور اشان گوما صلہ رحمی بکن۔ اور عمر اضافہ ہے، چتو عمر زیادہ بی، یک معنی ہمشی کہ عمر توکا برکت مان بی۔ یعنی تو عمر بلی تئی ہما مقرر شریعت، اللہ رب العالمین ءِ کرا، بلے تئی ہمے عمر ءَ اللہ برکت مان کن کہ ہمے کمکیں تئی وقتانی توکا برکت مان کن، ہمشی ءَ اللہ تعالی یعنی سبب کن کہ تو باز نیکی کمائنے۔ باز نیکی کمائنے۔ یک معنی ہمشی، یک معنی ہمشی کہ اللہ تعالی ہمیشی سبب سیادی وارثی ہے، اشی سبب اللہ رب العالمین آئیے پشتا پدا، آئیے پشتا کہ وقتی وفات بی، اللہ تعالی آئیے ثنا و آئی تعریف و آئی شریا تا دیرا پشت گیجی۔ آ بزاں مردمان توکا زندگیں۔ جند مرتا بلے آئی نیکی و آئی کار و آئی ہمیں عمل آ زندگیں۔ ہر کس گوشی، ہر کس وقتی ناما گی، یکے پلانی کہ است سیادی ناما گی، تو گوشی پلان شریں مردمے بیتا۔ آئی ہر وقت ای چیزانی خیال داشت، یعنی آئی نام پشت کپی۔ یا کہ اللہ تعالی آئی نیکیں صالح اولاد دا ہمیں عمل وجہ چے کہ آئی پشتا ناما پشت گیجاں، نیک صالح با۔ تو یہ حدیث چے سیاد گندی ہے اور سیاد بندی ہے کہ استیں خیال دارگے فضیلت معلوم بی۔ تو سیاد کجام ہم برات و عزیزاں؟ سیاد ہما ہاں کہ اتی رشتہ داراں، معروف ہیں، ہر کس زانتے۔ ہما کہ نزدیک تر، ہمینچو نزدیک تر، ہمینچو آئی حق گیشتر۔ سیادانی تہا کہ نسب رشتہ توکا مستریں کئیں نزدیک تریں انسان ہے؟ مات پتاں۔ نسب رشتہ تہا مات پت۔ اے درستاں چہ گیشتر حقدار تراں کہ شان گوما مردم حسن سلوک بکن۔ و ہمیں پیما چک و اولاد آئیے، آئی چکاں، ماسگاں، ہمیں پیما آئیے کہ استیں براتاں اور ناکوئیں، آئیے تریاں، چاہے پت نیمگا یا کہ مات نیمگا، ہمیں پیما تریے و ناکوانی چکاں۔ تو ای سیاد کہ استے، اے نزدیکیں نزدیکیں سیاداں، اشان گوما صلہ رحمی اے ضروری ہے، صلہ رحمی ضروری ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ بعض حدیثاں سیاد گندی فضیلت بیان فرمائیں۔ اللہ تعالی فرمائنی، صحیح بخاری مسلم حدیث ہے کہ صلہ رحمی ہمیں سیاد گندی، سیادہ گوشی سیاد بندی، اللہ تعالی فرمائنی کہ اصل من وصلک، ہر کس کہ ترا خیال داری سیاد بندی ہے، من آئیا وصل کنا، وصل منا آئیا من رسینا، ہرچ خیر تہا، ہرچ خیر کہ استیں، اللہ تعالی یہ توفیق دا، ہمیں عمل وجہ۔ ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ سجنا چہ گیشتر جلدی ثواب اللہ تعالی آ انسان صلہ رحمی دن، دنیا تہا، آخرت تہا۔ دنیا تہا یہ ہمشیں کہ آئی رزق توکا اللہ برکت مانکا، آئی عمر تہا اللہ تعالی برکت مانکا، آئی چکانی تہا، آئی لوگ تہا اللہ تعالی برکت مانکا، اور آخرت اجر و ثواب آئی واسطہ آ ہستا۔ ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر لوگے کہ آ سیادی وارثی خیالہ بکن، تو آ لوگ کسے محتاج نہ بی، آ لوگ محتاج نہ بی، فقیری محتاجی آ لوگا چہ درکیت۔ اے بلاہیں من برات و عزیزاں فضیلت۔ تو صلہ رحمی چی ہے؟ سیاد گندی، سیاد بندی چی ہے؟ ہمشی کہ تو آہاں بچار، سلام علیک بکن۔ اگر محتاجاں اللہ تعالی ترا قدرت داشتا، داتا، آنی مدتا بکن۔ مثلاً تی برات ہیں، تی ناکو ہیں، تی گہار ہیں، گہار زتکاں، برات زتکاں، ناکو زتکاں، اور آ محتاج فقیراں، درستاں چہ گیشتر حقدار تر ہمشاں۔ بجائے زرے کہ ترا ہستیں مال اللہ داتا، قدرت داتا، دگرا خرچ کنگا، ہمشیا پیسر بکا، پرچی کہ صلہ رحمی۔ اے بزاں صلہ رحمی ہے۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں تو عام خیرات کنے، غریب مسکینیا دیے، آئی اجر ہما یکیں اجر ہے۔ بلے ہمیں صدقہ و خیرات تو وتی سیادی یا دیے نزدیکینیا، تو آئی اجر دو برابر ہے، آئی اجر دو برابر ہے۔ بعضی مردم انچے ہستیں کہ جست کنا وجہ براتیں، برازتکیں، گہاریں، گوارزتکیں، اشاں کہ ہستیں صدقہ بدیاں روا بی نبی۔ اے اگر محتاج ہیں، گیشتر ہمیں حقدار ترا۔ بجائے دیرینا تو ہمیشہ بدے، ترا اجر و ثواب اللہ تعالی گیشتر داں، تئی اجر، تئی مال توکا خیرات و برکات اللہ تعالی مان کنتے۔ تو اے حدیث چہ مارا سیاد گندی ہے کہ ہستیں سیاد دارگی ہے، آئی فضیلت معلوم بی کہ ما وتی سیادانی ہمینچو آ نزدیک ترا، ہمینچو آنی حق پدا گیشتر بی۔ دومی حدیث تا جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا يدخل الجنة قاطع۔ جنت قاطع نہ رو۔ قاطع گوشاں ہما کہ وتی سیادیا پروشیت، ہما کہ وتی سیادیا پروشیت، ناراض بی، ناراضگی کاں، تو آ جنتا نہ روت۔ چونکہ بلائیں سختیں وعید ہے۔ ہچ کہ بلائیں سختیں حبرے کہ آ جنتا نہ رو۔ تو اشی مانا آیا ہمشی کہ گڑا کافرے بزاں، پرچہ کہ کافر جنتا نہ رو، مسلمان و روتے۔ تو اے حدیث معنی یا دو معنی بیان کرے۔ یک کہ ہمشی ہما مردم کہ اشیا ہلار بسمجھی، گوشی ناراض باں، اے من واسطہ ہلار ہیں، جائز ہیں، پرواہ نہیں، گناہ نہیں، ہچ گناہ نہیں ناراضگی۔ مات پتا ناراض بے، براتا، گوہارا، ہرچیا، جنے، چوپے، یعنی حلال ہیں، جائز ہیں۔ اے وڑے شخص جنتا نہ رو، پرچے کہ کفر توکا روتے۔ اور دومی اشی مانا ہمشیں کہ آ ہما اولی مردم کہ آ جنتا پیسرا چہ رواں، درستاں چہ پیسر، اے آہاں چہ پشت کپی، اے آہاں چہ پشت کپی، بلے ایمان اگر ہستیں تو ہما ایمان و عقیدہ وجہ چہ اللہ تعالی آیا ممکن ہے ہمیں صلہ رحمی کہ آیا سیاد بندی پروشتا، آیا جہنم عذاب بداں۔ اور ممکن اللہ رب العالمین آیا معاف ہم بکاں، پرچہ کہ گناہ کبیرہ ہے۔ تو قاطع الرحم، یعنی سیادی پروشگ، سیادانی ناراض کنگ، مستریں حق مات پتے گی، مات پتا ناراض بکاں۔ آہانی گپ زیرگ واجب و ضروری ہیں۔ تاں وقتی کہ ترا گناہ حکمہ نہ دیاں۔ اگر ترا ہمیں حکمہ داں کہ برو شرابی بزیر بیا، اے گناہ ہیں۔ اشی اطاعت واجب نہیں، ضروری نہیں۔ اشی گپ زیرگ جائز نہیں، پرچی اللہ نافرمانی حکمہ دیگا ہیں۔ بلے وقتی کہ اللہ نافرمانی حکم نہ دا، دگہ ہرچ گپے کہ ہستیں، اودا ترا ضرر و نقصان نہ رسگائیں، گڑا آئی زیرگ کہ ہستیں واجب و ضروری ہیں، فرض ہیں۔ اور آ کہ گپا نزیری مات پتے، یا کہ آ کہ قطع رحمی کاں، آ وتی سیاداں ایذا و تکلیف داں، آہن گوما ناراضگی کاں، آہن گوما ناراض بی۔ لہتے مردم گوشی وجہ ما چون کنیں، ما وش، بلے آ وت وش نہ بی، آ وت زہریں۔ تو منی برات و عزیزاں، تو وتی فرض ادا بکن۔ اگر آ ناراض ہیں، آئی گناہ رسی۔ بلے تو وتی فرض ہما کہ ترا اللہ گوشتا، ہمائی ادا بکن۔ پرچی کہ اللہ نبی فرمائے، ہر کس کہ قطع تعلقی کاں وتی سیاد و وارثاں، تو آ کہ ہستے جنت نہ رو، اے سختیں وعید۔ اور نبی صلی اللہ علیہ وسلم دگہ ہم حدیث شما اشکتگاں، واجہ فرمائیں، ہر پنجشنبہ اللہ تعالی نیکیں عملاں بندیانگا پیش باں اللہ دربارا اور قبول باں، تو الا قاطع رحم، ہما کہ وتی سیادیاں پروشی، سیاداں وتیگا ناراض کاں، بے سبب و اسباب ناراض اش کاں، آہاں ایذا و تکلیف داں، تو اللہ نبی فرمائیں، اشی عمل قبول نہ بنتے، یعنی سختیں وعیداں۔ تو چدا چہ معلوم بی حدیث کہ اے گناہ کبیرہ اے اور اشی خیال دارگ لوٹی۔ دیم حدیث مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ فرمائیں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تعالی حرام کتا، حرم علیکم عقوق الامہات، اللہ تعالی حرام کتا عقوق الامہات، مات نافرمانی، مات گپ نزیرگ اللہ تعالی چی کتا؟ حرام کتا۔ اے ہما ہیں کہ قاطع ہیں، ہما کہ گپا نزیرے، آ قطع تعلق کن۔ تی مات پت احسان ہے، تری گپ محتاجاں، تی جند محتاجاں، تو آہانی مدد نہ کنے، آہانی سر احسان نہ کنے، آہانی گوما شریں گپ نہ کنے، قطع تعلق کنے۔ بلی تری مات پت، حتیٰ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کافر بباں، حتیٰ کہ کافر اگاں بباں، مشرک بباں، اللہ دین دشمناں، ایمان نیاراں اللہ سرا، اللہ رسول سرا، اللہ دین سرا، پدا ہم آہانی گوما تو حسن سلوک بکاں، شری بکاں اور گپ زیرگی آہانی۔ تو اللہ تعالی حرام کتا مات نافرمانی۔ پت نافرمانی ہم حرام ہے، بلے مات نافرمانی تو ذکر کو، پرچہ کہ مات حق گیشتریں اور بازتریں اور پرچہ کہ تکلیفی گیشتر باز کشی۔ وأد البنات، ہمیں پیم اللہ تعالی حرام کتا بنات، یعنی جنین چکانی کشگ، جنین چکانی کشگ اللہ تعالی حرام کتا۔ بچکان کشگ ہلار ہے؟ نہ، ہلار نہ ہے۔ پرچی تو ای حدیث جنکانی چی وش، پرچی کہ ہمیں جرم ہستا دورانا، ہمیں جرم مشرکینانی توکا مکہ ہے، ہمیں جرم ہستا کہ وتی جنین چکش کشتا۔ باز سببا، یک سبب ہمشہ کہ فقر و فاقہ وجہ، شدگی وجہ، جنین چکش کشتا۔ دومی وجہ یکی، یک سبب ہمشہ کہ آ ہمیں سمجھے کہ اے مارا بدنامی میں واسطہ، جنین چک آہاں شر نہ سمجھے بوتا۔ تو جنین چک وقت کہ بیت، چارے جنکے کشتے و زندگا کلش کو، یعنی اے حد تا کہ یعنی جاہلیت آن توکا بیتا۔ تو چمو اسا اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائیں۔ تو چمو اسا فقر و فاقی، یعنی رزق تنگی وجہ کہ استیں کشگ، چونائی جرمے، بلے اے گنتریں جرمے، اے گنتریں جرمے اور اے بلاہیں عظیم گناہے۔ ہمے پیما نسل بندی وغیرہ مرچے کننتے، مثلاً چکے بند بیگ، بند کنگ۔ اگر اے وجہ ہیں کہ رزق روزی نیستیں، تنگی ہستیں اور چہ رزق نرسی، اے صحیح نہیں، اے گڑا صحیح نہیں، جائز نہیں۔ بلے اگر تحدید نسل کنے پہ حاجت و ضرورت، گڑا شر ہے، یعنی حاجت و ضرورت ہے ہما وقتا کہ اے نہیں کہ مکمل نسل جندا یہ بند کنے، ختم کنے، اے نہ، بلکہ تا وقت مقرریتا کہ نسل بندی کنے، تنظیم نسل یہ گوشنتے، تو اے حاجت و ضرورت وقت صحیح ہے۔ یعنی اگر جنین آدم مثلاً بیمار ہے، تو آ تحمل کت نہ کا حملے، لاپوری ہے، تو وقفہ کنے۔ ہمے پیما دگہ مثلاً آئیے اللہ تعالیٰ چک باز داں، ہم رندا بچار جاڑاں، چک کسانانی، تو آہانی چار و گزار کنوک نیستیں، اے واسطہ ہوں تو وقفہ کنے، انشاءاللہ کہ حرج نیستیں۔ ہمے پیما یا کہ وانگا ہیں، اے تعلیم ہیں، دین وانگا ہیں، قرآن حفظ کنگا ہیں، تو مثلاً لوٹے تعلیم جاری بکا، تو چیزے وقتا تنظیم نسل کنے، اش توکا حرج نیستیں، یعنی حاجت وقتا۔ اگر بغیر حاجت تنظیم نسل کنے، تو اے مکروہ ہیں، اے مکروہ ہیں۔ بلے اگر وتی چکا بند کنے مکمل ہمے خاطرا کہ رزق نہ رسی، اے ناجائز حرام ہیں۔ پرچے کہ رزق دیوک اللہ تعالیٰ ہیں اور قرآن مجید فرمائنی، نحن نرزقکم و ایاہم، ما شمارا رزق دیاں اور آہاں کہ شما کشگائے مکہ مشرکاں، یعنی جنین چکاں، تو آہاں ہم رزق دیوک منی سرا، رزق دیوک منی سرا۔ تو اے حدیث ءَ اے ہم گناہ مارا معلوم بیتا۔ و منعا و ہات، دیما واجہ فرمائیں کہ منع، منع ہات، اے دوئیں گناہ۔ منع گوشاں منع کنگ، یعنی ہما چیزے، ہما حقے کہ تئی سرا واجب ہیں تو آئی ادا نہ کنے، اے جائز نہیں۔ ہما چیزے کہ حقے، ہما مالے کہ خرچ کنگ تئی سرا واجب ہیں، تو آئی توکا بخیلی کنے۔ زکات تئی سرا واجب ہیں، آئی توکا بخیلی کنے۔ مات پتے خرچ تئی سرا واجب ہیں، تو آئی سرا بخیلی کنے۔ چک و جنینانی حق تئی سرا واجب ہیں، آئی نہ دیے۔ منع، اے منع کنے۔ ہما حقے کہ ہستے، آئی منع کنے۔ غریب و مسکینے تئی سرا، تئی کرا کار کتا، آئیے تو حقا منع کن، نہ دیے، اے گناہ ہے۔ و ہات، و ہات ہمشیں کہ لوٹگ، ہات ہمشیں لوٹگ، منا بیات برسی، چاہے ہر طریقہ، نچاری حلال ہے، حرام ہے، جائز ہے، ناجائز ہے، ہر طریقہ لوٹی کہ منی مال اضافہ بی، اے ہم صحیح نہیں۔ دیما فرمائے، وکرہ لکم قیل و قال۔ قیل و قال اللہ تعالیٰ منع فرمائے تا۔ قیل و قال چیئے؟ آئی توکا باز صورت کہتے ہیں۔ قیل و قال معنی یک کہ ہمشیں کہ فلانیا چو گوشتا، فلانیا چو گوشتا۔ انچو وسرا، فلانیا چو گوشتا، اشیا چو گوشتا۔ انچیں گپاں بغیر تصدیقا، بغیر تحقیقا گپاں کاری دگراں، چاہے آ مردم ناما ذکر کا یا نہ کا۔ ہنچو فلانیا چو گوشتا، آئیا چو گوشتا، اشیا چو گوشتا، یعنی بغیر تحقیقا گپے نشر کنگ، گپانی شنگ کنگ، اور خاصتاً ہما گپ کہ آ نقصان دیا معاشرہ تہا۔ ہنی یک گپ شنگ بکا، مثلاً خاصتاً نشر اخبار وغیرہ چیزاں تہا تحقیقات نیستیں، بعضیں چیزاں ہنچو دروگ نشر کنے۔ بحرین توکا چو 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 خرابی اور چو چو مظاہرات اور چی چو چو فساد، چو پیداگیں، چو حکومت کمزور بیگائیں، یعنی ہنچی اخبار آئیں، قیل و قال، وسرا گوشید، ایشیا گوشتا، آیا گوشتا، ایشیا گوشتا، آیا گوشتا، بغیر ثبوت، بغیر تحقیق، اے کسے وڑے اخبار بایدیں شنگ کنگ مباں۔ یک معنی ہمشی۔ قیل و قال یک معنی ہمشی کہ تو کائے ایشی گپا اودا برے، آئی گپا ادا برے۔ فلانیا شر نکو چو گوشتے، سمجھے نا؟ نے ترا مقصد چی تے وتی نمبر بڑھائینگی مرد کرا کہ منی رسید اضافہ بہ بی، اور حقیقت اشیں کہ تو فساد کنگائے، دوئیں مردمان میڑینگائے، آئی دل تہا اے گپ کے نندی ایشی چو گوشت، سمجھے نا؟ تو اے قیل و قال ہمشی یکے۔ اشتوکا اے ہم کہتے برات عزیزاں کہ تئی دیما سنت نبی صلی اللہ علیہ وسلم یا قرآن صحیح حکم بیت، صافیں حکم، واضحیں، اور پدا تو آئی دیما بگشے کہ فلانیا چو گوشتا، فلان بزرگا چو گوشتا، فلان واجہ چو گوشتا، تو اے ہم ناجائز ہے۔ پرچہ قرآن و سنت وقتے کہ نص صحیح صافیں اتکا میں دیما مسلمان دے باید نہیں کہ آپ نے فلانیا چو گوشتا، یا میں قانون چو گوشتا، یا آئی چو گوشتا، نہ، بلکہ آئی سرا تسلیم کنگ لازمی ہے۔ دیما واجہ فرمائیں، وکثرۃ السؤال، زیادہ سوال کنگ اللہ تعالی منع کتا۔ زیادہ سوال کنگ، سوال معنی ہمشے، اشی ہم باز معنی ہے۔ یک معنی ہمشے کہ مردمانی مالا لوٹی وسرا پنڈیت، لوٹگ بغیر حاجت۔ حاجت نہ، محتاج نہ، اللہ داتا، بلے ہر وقتا شیا لوٹی، آیا لوٹی، آیا بدل بدے گو، آیا من زر بدے گو، آیا، ہاں، ادا اودا لوٹگ کہ ہستیں، ای منع کتا میں دین و شریعت۔ ای جائز نہیں کہ مردم بغیر حاجت، بغیر ضرورت، حاجت ہما وقتا کہ اللہ تعالی مکان فقر و فاقہ بلاہیں تی سرات، یا تی مال بلاہیں نقصان بی، یا کہ تو بلاہیں وام زرت، یا کہ تو مردمانی توکا صلاح کو اور یکے سرا خون اتکگا تو آئی واسطہ زر وتی ذمہ زرتا اور پدا در نیتکا، تو ای وڑیں حالتاں یکے دومی مدد لوٹت کنے، بلے وسرا مال ہست و ہنگا لوٹی، ای جائز نہیں، ای حرام ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ ای ڈولا لوٹی، قیامت روچا آئی دیما گوشت پر نبی، اشکیں ہڈا کو پاد کے، نعوذ باللہ۔ وکثرۃ السؤال، ہمیں پیما زیادہ سوال کنگ اشتو کا ای ہوں گوننگو کہ وسر فضول سوال دین بارہ، یعنی عالماں چہ جست کنگ فضول ہیں، یک چیزے نہ بیتا، ای ہوں اشتو کا گوننگو۔ یا کہ اشتو کا ای ہم گوننگو کہ وسر بے فائدہ جست، پلانی ای کجا شتا ہنی، ای چی کنگا ہیں، سمجھے نا؟ ای ہر وقت دگرے گپانی بارہ، یعنی وسریں جستاں کہ آئی نہ ترا فائدہ ہے نہ آئی فائدہ رسی، فضولیں جست، اے ہوں کثرت السؤال توکا کہتے ہوں۔ یا کہ عالمانی احترام واجب ہیں، تو عالماں چہ ہنچ جست کنگ وسریں فضولیں کہ تو آئی محتاج ہم نہ ہے، ترا ضرورت ہم نہ ہے، اور تئی مقصد ہمشیں کہ باریں جستا زان، نزان، بل نزان تے شرتریں مردمان دیما پشل بی۔ سمجھے نا؟ اے ہوں جائز نہ ہے کہ آ یہ قدر ہے، اے ڈولا تو بے قدری بکا۔ اے چیز اشتو کا گونا۔ آخری اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، و اضاعت المال۔ اللہ تعالی منع کتا، حرام کتا کہ مال ضائع بکنیں، وتی مالا ضائع بکنیں۔ اللہ تعالی ترا مال داتا، نعمتے، اے مال بلاہیں نعمتے، اشی ضائع کنا، اشی گار کنا، مفتا فضولیات، تو اے جائز نہیں۔ آئی توکا بعضی صورت، بعضی کہ حرام توکا خرچ کنگ، مال ضائع کنگ۔ ہمیں پیما اسراف کنگ، مال ضائع کنگ۔ مثلا ما ورگے نوشگے اللہ تعالی داتا اے ملکانی تہا، ما ہمینچو یعنی زیادہ زیریں، زیادہ گرادیں دعوتانی تہا، خاص سیرانی تہا، تو آ پدا ضائع باں، پدا ضائع باں، دور دیگ باں کچرایانی تہا، سمجھے نا؟ اے وڑا اللہ تعالی منع فرمائتا۔ حرام توکا آئی خرچ بکاں، اے ہم اللہ تعالی منع فرمائتا۔ مال ضائع کنگ، یکی تو مال مفت بسوچی، تو گاڑی وسا سوچتی، سمجھے نا؟ یہ ضائع کنگی۔ ہمیں پیما مال ضائع کنگ، سگریٹ اشتو کا گوننگو۔ چمی حدیثہ چہ بعضی علماء استدلال گی کہ سگریٹ حرام ہے، پرچی ضائع ہے۔ تے مال روگائیں، تے صحت روگائیں، تے عقل روگائیں، تے درست روگائیں۔ سمجھے نا؟ تے چمو استا بعض علماء کہ استے اکثر اور غالب اور ہمیں چیزا گوشاں کہ سگریٹ حرام ہے، آ ہمیں وجہ، ہمیں بنیادا۔ تو ای چیزیں یعنی بنیادی چیزاں کہ دین اسلام ہے مارا شمارا سوج داتگنتے اور یہ ہما چیزاں کہ اللہ تعالی حرام کتگاں۔ اللہ تعالی مارا شمارا بچگ توفیق بداں۔ قول ما تسمعون، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔